ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر! دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى تور تېلېۋىزىيەسىنىڭ نەق مەيدان سۆھبەت پروگراممىسىغا ھەممىڭلار خۇش كەپسىلەر. مەن رىياسەتچى ئىپتىخار ئابدۇرېشىت. ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر، ھەممىڭلارنىڭ خەۋىرى بولغىنىدەك، دورتمۇندنىڭكى ھېما شەھىرىدىن ۋېلىسىپىتلىك يولغا چىققان مۇھەممەد يۈسۈپ، تەخەللۇسى بىلەن مۇھەممەد قارلۇق قېرىندىشىمىز بۈگۈن سائەت 11لار ئەتراپىدا ميۇنخېنغا يېتىپ كەلمەكچى بولغانتى. بىز ھازىر ئىشخانىدىكى مەركەز، قۇرۇلتاينىڭ مەركىزىي ئىشخانىسىدىكى بارلىق خادىملىرى شۇ قېرىندىشىمىزنى كۈتۈۋېلىش ئۈچۈن ئىشخانا ئالدىدا قېرىندىشىمىزنى كۈتۈپ تۇرۇۋاتىمىز. مۇھەممەد يۈسۈپ، يەنى مۇھەممەد قارلۇق قېرىندىشىمىز دورتمۇندنىڭكى ھېما رايونىدىن يولغا چىقىپ، 950 كىلومېتىر يولنى ۋېلىسىپىتلىك بېسىپ كەلدى. بىردەمدىن كېيىن مۇھەممەد يۈسۈپ قېرىندىشىمىزنى بىز ھەممەيلەن كۈتۈۋالماقچى. دىققىتىڭلار ئېكراندا بولسۇن. مانا بىزنىڭ مەمەت قارلۇق قېرىندىشىمىز بۇنىڭدىن 20 كۈن ئىلگىرى دورتمۇندتىن يولغا چىقىپ، خىتاينىڭ ۋەتىنىمىزدە ئېلىپ بېرىۋاتقان ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىغا دۇنيانىڭ، جۈملىدىن گېرمانىيە، گېرمان خەلقىنىڭ دىققەت ئېتىبارىنى تارتىش، بۇ زۇلۇمنى ئاخىرلاشتۇرۇش ئۈچۈن ئۆزىنىڭ بىر كىشىلىك ۋىجدانىي قەرزىنى ئادا قىلىش مەقسىتى بىلەن زور بىر جاسارەت بىلەن يولغا چىققان. مانا بىر قانچە مىنۇتتىن كېيىن مۇشۇ يەرگە كېلىش ئالدىدا تۇرۇۋاتىدۇ. شۇنىڭغا بىز قۇرۇلتاينىڭكى مەركەزلىك خىزمەتچىلىرى كۈتۈۋېلىش ئالدىدا تۇرۇۋاتىمىز. ھەر ھالدا كەلدىغۇ دەيمەن. شۇنداقمۇ؟ كېلىۋاتىدۇ. مانا. قانداق، ھاماي، جاپا تارتماي، جاپا تارتتىڭىز ئەمدى. چوق پىداكارلىق كۆرسەتتىڭىز. ئاللا رازى بولسۇن. ھەئە. رەھمەت. ھە. تۇرغۇن ھاجىم بىزنىڭ قۇرۇلتاي ئىجرائىي كومىتېتىنىڭ مۇئاۋىن رەئىسى. ھەئە. مەن دولقۇن ئەيسا. بىزنىڭ زوق تىۋىنىڭكى مۇدىرى ئىپتىخار ئىنىمىز، بىزنىڭ ياشلار كومىتېتىمىزنىڭ مۇدىرى ئەركىن، بىزنىڭ ئىۋا، بىزنىڭكى خىزمەتچىمىز زۇمرەتئاي، ئاياللار كومىتېتىمىزنىڭ مۇدىرى. شۇ تۈنۈگۈن 11لەردە كېلىمەن دەپتىكەنسىز، شۇنىڭغا خۇش كەلدىڭىز. ئىشخانا چىقامدۇ؟ ھە، چىقايلى. بۇنى بۇ يەرگە. ھە، بۇ يەرگە قويۇپ تۇرغاندا. ھە. بۇ يەرگە قىلىپ، ئاياقنىڭ يولىنى توسۇۋالىدۇ. تېلېفون نومۇرىنى يېزىپ قويامدۇق يا؟ يا، تۆپىگە بىزنى ئىزدەيدىغانلار. يا، بىلەمدۇق ھە. نېمىنى باسسا بولدى، ھە؟ قېنى، كىرىڭ، مەرھەمەت. ھە. كىرىڭ. خوش كەلدىڭىز. ياخشى، خوش كەلدىڭىز. جىق جاپا تارتتىڭىز. ئاسان يول ئەمەس. 20 كۈن بولدىما؟ 20 كۈندىن ئاشتى. 20 كۈن بولدى. دورتمۇندتىن چىققانتىڭىز. شەھەر-شەھەرلەردە توختاپ. 950 كىلومېتىر. 950 كىلومېتىر يول. بۇ ئاز غەيرەت تەلەپ قىلىدىغان ئىش ئەمەس. ئاللا رازى بولسۇن، قىلغان بۇ ئەجرىڭىزنى ئاللا بۇ دۇنيادا، ئۇ دۇنيادا مۇكاپاتىنى بېرىدۇ. پۈتۈن دۇنيادىكى، مەن ئۆزۈم فېيسبۇكتا بولمىغاچقا، كۈندە نەدە تۇرۇۋاتقانلىقىڭىزنى بەك نېمە بولمىدىم، ئەمما بىزنىڭ ئەركىن ئىنىلىرىمىز، ئىشخانىدىكى بالىلار داۋاملىق كېلىپ بارغان يوللىرىڭىزنىڭ ھەممىسىنى كۆزىتىپ تۇردى، مەلۇمات بېرىپ تۇردى. بۈگۈن مەن ئۆزۈم بۈگۈن بىر سەپەردە بولماقچى ئىدىم، ئەمما بۈگۈن كېلىدۇ سىزنى دېگەنلىكى ئۈچۈن تۈنۈگۈن مەن كەچ قايتىپ كەلدىم. خۇش كەلدىڭىز. ئاللا رازى بولسۇن. ھەقىقەتەن بىر زور بىر غەيرەت. 20 كۈن تالادا ياتتىڭىز، شۇنداقمۇ؟ پاركلاردا. ئولتۇرۇڭ، ئولتۇرۇڭ. پاركلاردا، ماشىنا نېمىلىرىدە يېتىپ، سوقاقلاردا يامغۇر بولۇپ كەتتى. تۈنۈگۈن يامان بوران چىقىپ كەتكەنتى تۈنۈگۈن، ھە؟ بىراز قىينالدىڭىز ھەرھالدە، ھە، تۈنۈگۈن؟ تۈنۈگۈن شۇ بوراندا كارۋىنىم لەپەڭ ئۆرۈلۈپ كېتەرمىكىن دەپ، ئازراق مېڭىپ تۇتۇۋالىمەن، شۇنداق قىلىپ پەسكە چۈشۈپ. بىر بوران يامان كۈچلۈك كەلگەنتى، تەس قالدى ئەكەپ كېلىپ. بەزى بوران چىقىپ، ئۇ يوللاردا، يۇقىرى سۈرئەتلىك تاش يوللاردا ماشىنا تارتىپ يۈرىدىغان يول ئەمەسمۇ؟ ئەمما ناھايىتى مۇكەممەل، چىرايلىق ياساپسىز. مەن ئۆتكەندە نېمىدە بىراز كۆرگەندەك قىلغان نېمىنى. ئەمما بۈگۈن قارىسام ناھايىتى بىر قىلىپسىز. ياخشى. شۇنداق، قانچىنچى يولغا چىققانتىڭىز سىز؟ 2022-ئاينىڭ 20-كۈنى ئەتىگەن سائەت 8لەر يولغا چىقتىم. بۈگۈن، بۈگۈن 9، ھە؟ 9 بولغان بولسا، تەك 20 كۈن بوپتۇما؟ نەق 20 كۈن ئەتراپىدا بولدى. 20 كۈننىڭ ئىچىدە 950 كىلومېتىر يول ماڭدىڭىز، ھە؟ ھە. بەزى شتاتلاردا توختاپ بىر كۈن نامايىش قىلىش بىلەن بىر كۈن كېتىدىكەن. كېتىدۇ. ئاشۇنداق قىلىپ. ھە، كارلسرۇدا، شتۇتگارتتا، ئۇ يەردىكى بىزنىڭ قېرىنداشلىرىمىز كۈتۈۋېلىپ، نامايىشلارنى قىلىپ، تەشۋىقاتلىرىنى قىلغان ئۇ ۋىدېئولارنى كۆردۇق، ناھايىتى ياخشى. بۇ يەردىكى قېرىنداشلارمۇ ياخشى كۈتۈۋالدى. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئەزالىرى بولسۇن، ھەممىسىدىن ئاللا رازى بولسۇن دەيمەن. شۇ جاپا تارتساقمۇ، ئەمدى بىر ئۇيغۇر ئۆزىمىزنىڭ قېرىندىشىمىز ئالدىمىزغا چىقىپ، «خۇش كەلدىڭ قېرىندىشىم» دەپ بىر باغرىغا باسقان ۋاقىتتا بىزمۇ نۇرغۇن ھاردۇقلىرىمىز چىقىپ قالىدىكەن، جاپايىمىز بىراقلا يوقاپ كېتىدىكەن. بۇ يەردە ناھايىتى خوش بولدۇم. بىر ئۇيغۇر ئاۋازى ئاڭلاپ بىر يەردە شۇنداق ھاياجانلاندىم. ما يەرگە كەپمۇ، ئۆزىمىزنىڭ ئۇيغۇرنىڭكى بىر ھۆكۈمەت ئورگىنى سۈپىتىدە مۇشۇ يەردە كەپ تۇنجى كۆرۈپ شۇنداق يىغلىغۇم كەلدى. ئىنشاللا. ھۆكۈمىتىمىزمۇ بولدى، ئىنشاللا. ئىنشاللا. ۋەتىنىمىزدە ھۆكۈمىتىمىزمۇ بولدى. مۇشۇ پۈتۈن مىللىتىمىزدە سىزگە ئوخشايدىغان، بىزگە ئوخشايدىغان جاسارەت بىلەن، ئىرادە بىلەن ماڭالىساق، بۇنداق ئوغۇل بالىلىرىمىز كۆپ. بۇ ۋەتەن بىزگە تەۋە بولىدۇ، مەقسىتىمىزگە يېتىمىز. ئەمما دېگەندىكىدەك ئۇيقۇمىزنى ئويغاق تۇتۇشىمىز كېرەك. مانا، ۋاي، بىر ۋېلىسىپىت بىلەن 20 كۈن مېڭىپتۇ دەپ، بىر مىنۇتتا دەپ بولغىلى بولىدۇ، نە؟ ئەمما 20 كۈنلۈك جاپانى قىلغان ئادەم بىلىدۇ. ۋېلىسىپىت بىلەن ئاچ قالىدىغان گەپ، بوران، ئاينى تۈنۈگۈن بوراندىن گېپىنى قىلدىڭىز. ئۇنىڭ ئالدىنقى كۈنلىرى يامغۇر ياغدى يوللاردا. شۇ يامغۇرلاردا ئۇ نامان بار، مەسىلەن، كارلسرۇدىن ئۆتكەندىن كېيىن شتۇتگارتتىن بۇ يەرگە كەلگۈچە ناھايىتى ئېگىز تاغلىق بار. ئاشۇ تاغلاردىن ماڭغانسىز ھەقىچان، ھە؟ ھە، شۇ تاغلاردا ھەممىدىن جاپالىق يوللار شۇ تىك تاغ بىلەن بورانلىق يوللار، ھاۋا شارائىتى بولۇپ قالدى. ئۇ ۋاقىتلاردا شۇ ۋەتەندىكى ئىرقىي قىرغىنچىلىققا ئۇچراۋاتقان مىليونلىغان قېرىندىشىم كۆز ئالدىمغا كېلىدۇ. شۇڭا داۋانلارمۇ مەن ئۈچۈن بەك جاپالىق بىلىنمىدى. شۇ خەلقىمىزنىڭ كۆز ياشلىرى، شۇ ۋاقىت بولۇۋاتقان شۇ زۇلۇملار ئىنسانغا بۇ نېمىتى دەپ جاسارەت بەردى، جاسارەت بەردى. ئەمما شۇنى شۇنداق ئويلىغان ئىنسانلارغا شۇ جاسارەت بولىدۇ. ئۇ نەرسىلەر خىيالىغا كەلمىگەن، يەنە ئۇخلاپ كېتىۋاتقان مىڭلارچە ئىنسانلىرىمىز بار. مۇشۇ گېرمانىيەدىمۇ بار، دۇنيانىڭ ھەممە يېرىدە بار. مېڭىشتىن بۇرۇن بەزى قېرىنداشلاردىن ئەمدى چوڭراق بىلىپ توردا مەسلىھەت سورىسام، بەزى قېرىنداشلار مۇمكىن ئەمەس، ئۇ ئىشنى بىراقلام چوڭىدىن تۇتۇپ قىلالمايسەن دەپ، نۇرغۇن قېرىنداشلار ئازراق ئۈمىدسىزلىنەلىگەن بولسىمۇ، چۈنكى باشقىلارغا نىسبەتەن سەل مۇمكىن بولمايدىغانراق ئىش بولۇشى مۇمكىن، ئېغىر كارۋاننى سۆرەپ مېڭىش. لېكىن ۋەتەن ئۈچۈن دەپ ئىرادە باغلاپ، يولدىكى ھەر خىل شارائىتلارنى كۆز ئالدىمىزغا ئەكەپ تۇرۇپ، ماڭغان ۋاقتىمىزدا غەلىبە قازىنالايدىغانلىقىمىزنى، يەنە بىرسى، بىز ھەرىكەت قىلغان ۋاقىتتا ئاللاھنىڭ بىزگە ئاسانچىلىق بېرىپ، يولدا يېنىمدا پۇلۇم قالمىغان ۋاقىتتا بىر ئېتىزلىقلاردا بىر تۈرك ئۇچراپ قېلىپ، تاماقلارنى بېرىپ، ئۇششاق-چۈششەك يولدا خەجلەي دەپ، ئانچە-مۇنچە ماددىي، مەنىۋى جەھەتتىن بۈگۈن پۇل قالماي، ئەتىسىلا ئاللاھ بىر يەردىن ئۇچراشتۇرغاندەك، ئېتىزلىقنىڭ بىر يەرلىرىگە كېتىپ قالسام، شۇنداق نېمە قىلدى. ئۇنىڭغىمۇ ئاللاھقا بەك شۈكۈر ھەم سانالار ئېيتتىم. ئىشقىلىپ، يولدا ئەمدى نۇرغۇن ياردەمچىلەر، ئاللا ئەۋەتكەن ياردەمچىلەر دەپ چۈشىنىمەن. شۇنداق. يالغۇز قويمايدىكەن. شۇڭا باشقا مەندەك ئۇيغۇر ياشلىرىنىڭكى مۇشۇنداق ئەمەلىي ھەرىكەت بىلەن ھەرىكەت قىلىپ تۇرۇپ، ئاندىن فېيسبۇكقا چىقىپ سۆزلىشىنى ئۈمىد قىلىمەن. چۈنكى بىز ھەرىكەت قىلمايلا بىر نەتىجە تەلەپ قىلساق، ئاللاھمۇ نەتىجىنى بەرمەيدىكەن. شۇڭا مەن سەپەر جەريانىدا جاپالىق بولسىمۇ، نۇرغۇن ئاللاھنىڭ ھېكمەتلىرىنى چۈشەندىم. ھەرىكەت قىلغان ۋاقىتتا نەتىجە قازىنالايدىغانلىقىمىزنى چۈشەندىم. شۇڭا چوڭ كىچىك دېمەي، شۇ قولامدىن مۇشۇ كىچىك بولسىمۇ ئىش كېلىدىكەن، شۇڭا مۇشۇ ئىشنى قىلىشقا قارار قىلىپ، بۈگۈن مۇشۇ يەردە ئولتۇرۇپتىمەن. توغرا دېگەن، ناھايىتى ياخشى بىر دەرس سىزنىڭ بۇ ھەرىكىتىڭىز. ئىنسانلارنى ئارىلىقتا تۈركىيەدە ئەنقەرەدىن ئىستانبۇلغا ماڭغان ئىنسانلىرىمىز بولدى. بۇمۇ داۋايىمىزنى بىر قەدىمە دۇنياغا بىلدۈرۈشكە سەۋەب بولغان. سىزنىڭ بۇ ھەرىكىتىڭىز يەنە بىر يېڭىلىق بولدى. ناھايىتى توغرا بىر نەرسىنىڭ ئاستىغا ئىمزا قويدىڭىز، دېگىنىڭىزدىكىدەك، ئۆيدە ئولتۇرۇۋېلىپ قۇرۇق گەپ قىلىش ئەمەس، فېيسبۇكتا ئەمەلىي ھەرىكەت بىلەن. ھەممە ئىش قىيىن، ئەگەر قىيىن دېسەك. ئەمما غەيرەت قىلىپ ماڭسا، قىيىن ئىش بولمايدۇ. بىز دۆلەت قۇرىمىز دەۋاتىمىز. ھېچقانداق بىر ئىش خىتايدەك بىر مۇستەملىكە دۆلەتنىڭ ئاستىدىكى ۋەتەننى قۇتقۇزۇشتىن قىيىن ئەمەس. بىز شۇنىڭغا ئىشەنچ قىلىپ، ئىشەنگىپ يولغا چىققان ئىكەنمىز. ۋېلىسىپىت بىلەن كېلىش ۋە ياكى پىيادە مېڭىش ۋە ياكى باشقا قار يامغۇر دېمەي تۇرۇپ نېمە قىلىش. مىشەدە نامايىش بولسا، بىر كۈنلۈك ئىشتىن رۇخسەت سورىيالمىغان ۋە ياكى بولمىسا ھاۋا سوغۇقكەن دەپ نامايىش كېلەلمەيدىغان ئىنسانلىرىمىز بولىدۇ. بىز تېخى يېقىندا جەنۋەدە بىر نامايىش چاقىرىق قىلدۇق. ياۋروپادا 15 مىڭ ئۇيغۇر تىقساق، 500-600 ئۇيغۇر ئاران كەلدى. دېمەك، ھەر خىل سەۋەبلەر بىلەن. شۇنىڭغا نىيەت مۇھىم، ئىرادە مۇھىم. نىيەت بىلەن ئىرادە قىلساق، دېگىنىڭىزدەك ئاينا ئېتىزلىقتا بىر ئىنسانلارنى ئۇچراشتۇرغان گەپ، ئاللا ئاشۇنداق ياردەم قىلىدۇ. ئولتۇرۇۋېلىپ قۇرۇق دۇئا بىلەن ئاللا بىزگە ياردەم قىلسا، ھېچكىم ياردەم قىلمايدۇ. ھەرىكىتىنى قىلغان ۋاقتىمىزدا ئېتىزلىقتا ياردەم قىلىدۇ، سازلىقتا ياردەم قىلىدۇ، تاغنىڭ ئىچىدە ياردەم قىلىدۇ. ئاشۇنداق بىر سەۋەب بىلەن ئاللامۇ ياردەم قىلىدىغان گەپ. ئىنسانلارمۇ ئاشۇنداق شەكىلدىكى خىزمەت قىلغان ئىنسانلارغا ياردەم قىلىدۇ. ميۇنختا دۇنيا قۇرۇلتىيىنىڭ مەركىزىگە خوش كەلدىڭىز. بىزگە شەرەپ بەردىڭىز. ئەزىز يۇرتداشلار، مانا بۇ قېرىندىشىمىز 20 كۈندىن بۇيان غايەت بىر تىرىشچانلىق بىلەن، غايەت زور بىر ئىرادە بىلەن، ئاينا ئۆزىمۇ دېدى، يولغا چىقىشنىڭ ئالدىدا بەزىلەر بۇنداق چوڭ ئىشنى قىلىپ بولالمايسەن دېگەن، ئەمما نىيەت قىلىپ چىققانتۇق دېدى. مانا قىلالايدىغان گەپ. دېمەك، قىلالمايسەن دېگەن گەپ يوق. قىلالمايمەن دەيدىغان گەپ يوق. قىلالايمەن دەيدىغان ئىرادىلەر بولسا، ھەممە ئىشنى قىلالايمىز. مانا تىپىك بىر ئۈلگىسى بۇ ئىشنىڭ، بىزنىڭ ئىشخانىمىزدا ئولتۇراپتۇ ھازىر. سىزگە پۈتۈن دۇنيا قۇرۇلتىيى رەھبەرلىرى ۋە پۈتۈن ئىنقىلابچىلار، پۈتۈن ئۇيغۇر خەلقى، پۈتۈن ۋەتەنپەرۋەرلەر نامىدىن بۇ غەيرەتلىرىڭىزگە ئاپىرىن ئوقۇيمىز، رەھمەت ئېيتىمىز. سىزنىڭ بۇ نۇرغۇنلىغان ياشلىرىمىزغا بىر ئۈلگە بولىدۇ، جاسارەتلەندۈرىدۇ. نۇرغۇن ئىنسانلىرىمىزغا يېڭى بىر ئىدىيەلەرنىڭ، يېڭى بىر ھەرىكەتلەرنى قىلىشقا سەۋەب بولىدۇ. مۇشۇ يەردە بىر قانچە كۈن بىزنىڭ مېھمىنىمىز بولىسىز. بىز ياخشى كۈتۈۋالىمىز. ياخشى ئارام ئېلىپ، جىق جاپا تارتتىڭىز 20 كۈن. بىر يەردە ميۇنختا ياخشى ئايلىنىپ، يۇرتداشلىرىمىز بىلەن كۆرۈشۈپ، بۈگۈن سائەت 3تە مەريەم پلاتستا، ميۇنخېننىڭ مەركىزى، ساياھىتىمىز مەريەم پلاتستا مۇشۇ كارۋان بىلەن ئاشۇ يەردە تۇرۇپ بىر نامايىش خاراكتېرلىك بىر پروگرامما قىلماقچى. بىزنىڭ بالىلار بىللە بولىدۇ. شۇنىڭغا ميۇنختىكى قېرىنداشلىرىمىزدىن بۇ قېرىندىشىمىز بىلەن مۇڭدىشىشنى، سۆزلىشىشنى، كۆرۈشۈشنى ئارزۇ قىلغان قېرىنداشلىرىمىز بىزنىڭ ياشلار كومىتېتىنىڭ مۇدىرى مۇشۇ ئەركىن بىلەن ئالاقە قىلساڭلار، ئىشخانىغا كېلىپ زىيارەت قىلساڭلارمۇ بولىدۇ. سائەت 3تە مەريەم پلاتستىكى پائالىيىتىگە قاتنىشىپ، ئۇ يەردىن دەستەكلەسەڭلارمۇ بولىدۇ. مۇشۇ يەردە بىر قانچە كۈن بولىدۇ، مۇشۇ ھەپتىنىڭ ئاخىرى، ئالدىمىزدىكى ھەپتىنىڭ باشلىرىغىچە مۇشۇ يەردە بولىدۇ. شۇنىڭغا بۇ ياقتىن ھەممەڭلارغا بۇنىمۇ بىر بىلدۈرۈپ قويۇشنى ئارزۇ كۆردۇق. جاپا تارتتىڭىز، بىر قانچە كۈن ياخشى ئارام ئېلىڭ. ئانىڭدىن كېيىن قالغان ئالدىمىزدىكى پىلان پروگراممىلارغا بىز قانداق ياردەم قىلالايمىز، يەنە قانداق پىلانلىرىڭىز بار، قانداق خىياللىرىڭىز بار، بۇنى بىر مەسلىھەتلىشىپ، بىز دۇنيا قۇرۇلتىيى شۇ سۈپىتىمىز بىلەن پۈتۈن بىر خىزمەت قىلىمەن دېگەن ھەر قانداق ياشقا، ھەر قانداق بىر ۋەتەنپەرۋەرلىرىمىزگە ماددىي ۋە مەنىۋى، پىكرىي جەھەتتىن پۈتۈن قولىمىزدىن كەلگەن ياردەمنى، ھېسداشلىقنى قىلىمىز. ئەڭ ئاخىرىدا دەيدىغىنىمىز، خۇش كەلدىڭىز يەنە بىر قېتىم. ئەلۋەتتە، ئەلۋەتتە. رەھمەت. سىز بىر ئۈلگە بولدىڭىز. ياۋروپاغا بىز راھەت ياشاش ئۈچۈن بۇ يەردە ئۇ مەقسەتتە كەلمىدۇق. ۋەتىنىمىزگە بىر بىر ئىش قىلىپ بېرەلەيمىزمىكى؟ بىر ئەركىن دۇنيادا مۇشۇ يەردىكى كىشىلەرنىڭ ھېسداشلىقىنى قوزغاش ئارقىلىق دېگەن مەقسەتتە كەلدۇق. ئەلۋەتتە، شۇنىڭغا لايىق ئىش قىلىشىمىز كېرەك. بىز يەپ، ئىچىپ، ئۇخلاپ، قوپۇپ، ئىشقا بېرىپ كېلىپ ياشىساق، بىز ھايۋاندىن پەرقىمىز بولمايدۇ. ئىنسان دېگەننى ئاللا ئىنسان قىلىپ ياراتقاندىكىن، ئۇ ئىنساندا ئەلۋەتتە ئۆزىنىڭ ئالدى بىلەن دىنىي ئەقىدىسىگە، ئۆزىنىڭ مىللىتىگە، ۋەتىنىگە، ئۇرۇق-تۇغقانلىرىغا، ئاچا-سىڭىللىرىغا، ئاكا-ئۇكىلىرىغا ئىگە چىقىش، بۇ ئىنسان، ھەرقانداق بىر مۇسۇلماننىڭ مەجبۇرىيىتى. ھەم بۇ مەجبۇرىيەتنى ئادا قىلىش ئۈچۈن ئاللا تائالا قانچىلىك بىزگە ئىمكان بەرگەن بولسا، شۇ ئىمكاننى ئىشلىتىپ تۇرۇپ، قوللىنىپ تۇرۇپ، بۇ ئىمكان بىلەن بىز ئاشۇ ۋەتىنىمىز ئۈچۈن بىر ئىش قىلىشىمىز كېرەك. ۋەتىنىمىز، بىلىۋاتىمىز، خىتاي مىليونلىغان قېرىنداشلىرىمىزنى ئىرقىي قىرغىنچىلىق بىلەن يوقىتىۋاتىدۇ. دىنىي ئەقىدىمىزگە ھۆرمەتسىزلىك قىلىپ، دىنىي ئەقىدىمىزنى دەپسەندە قىلىۋاتىدۇ. مىللىتىمىزنى، مىللىي ئەنئەنىلىرىمىزنى دەپسەندە قىلىۋاتىدۇ. ۋەتىنىمىزنى زادى 70-80 يىلدىن بۇيان دەپسەندە قىلىۋاتىدۇ. بىز ئاشۇلار ئۈچۈن بىر ئىش قىلىش مەجبۇرىيىتىمىز بار، ئەلۋەتتە. سىز بۇنىڭغا بىر ئۈلگە بولدىڭىز. ئەلۋەتتە، قولىمىزدىن نېمە كەلسە، شۇنى قىلىش بىز ھەرقانداق بىر مۇسۇلمان، ھەرقانداق بىر ئۇيغۇرنىڭ مەجبۇرىيىتى، ئاللا ئالدىدا مەجبۇرىيىتى ۋە دىنىمىزنىڭ ئالدىدا ۋە مىللىتىمىزنىڭ، خەلقىمىزنىڭ ئالدىدا مەجبۇرىيىتىمىز. رەھمەت، خوش كەلدىڭىز. ئىنشائاللا، بۇندىن كېيىن يەنە بىرلىكتە ھەمكارلىشىپ، قانداق قولىمىزدىن نېمە ياردەم كەلسە، ياردەم قىلىمىز، ئىنشائاللا. بىرلىكتە داۋا قىلىمىز. مىنۇتتىكى ياشلارنى توپلاپ، ياخشى بىر كۈتۈۋېلىش پروگراممىسى ئورۇنلاشتۇراسىلەر، ئىخچام. ئورۇنلاشتۇرۇۋاتىمىز زاتەن. ئىككى كۈن، ئۈچ كۈن بىزنىڭكى مېھمىنىڭىز بولىسىز. شۇ يەردە بەك، بىز بەك غۇرۇرلاندۇردۇق. رەھمەت سىزگە. بۇنىڭدىن ياشلار چىقسا تېخىمۇ بەختلىمىز. بولدى. تەكرار خوش كەلدىڭىز. يەنە بىر بولدى. بىز يەنە بىزمۇ نېمىگە بارىمىز؟ مارىيا ئانتىلاتىسقا بېرىپ، ئىنشائاللا، بىللە.